یک مردمے دو جن ءِ گوما عدل کت نہ کن۔ اچھا، اولی گپ ایش عدل کت نہ کن، ایشی مقصد نہ سور مکن، عدل کت نہ کن، ایشی توکا یک معاشرہ ءِ ذمہ داری ہے، یک ماحول ءِ ذمہ داری، یک سوسائٹی ءِ ذمہ داری ہے۔ مرچی دور ءِ توکا یورپ ملکاں آرتگاں، وتی جو استے نظام، وتی فاشیت آرتاں مئے سرا پھیلائینتا۔ میڈیا ءِ ذریعہ مارا جو استے مئے توکا فاشیت پھیلائینگایاں۔ مئے مرچی دورا اے کار مذہبی علمائانی ذمہ داری آں۔ قوم ءِ توکا رجحان بیاراں، مسلمان ءِ توکا رجحان بیاراں، دومی سور ءِ، سیمی سور ءِ رجحان بیاراں، تاکہ معاشرہ ءِ توکا فحاشی بہ بچیتے، معاشرہ حرابیں کار اور حرامیں کار ءِ نیمگا مروتیں، زنا ءِ نیمگا مروتیں۔ آواں وتی سجی چیز مئے سرا مسلط کتگا، ما جو استے دومی سور ءِ بارہ ءَ 20 چکر سوچاں، دومی سور ءَ پکناں مکناں، باقی حرابیں کارا گوں گوناں گوں۔ ہرچ بچکے استے وتی دل ءِ توکا وتی دستا بکن، حرامیں کارا گوناں گوں، ما اودا وتی گوں انصاف کنگا، وتی دین ءِ گوں، وتی مذہب ءِ گوں، یا کہ جو استے ہلاریں کاریا گوں روگا، وتی مذہب ءِ گوں انصاف کنگا۔ دومی ایشی، اگر ما انصاف ءِ تقاضا بچاراں، کالی دومی سور ءَ نہ، باز جاگہ ما انصاف کنگا نہ آں۔ مرچی سی ایس ایس ءِ جو استیں ایگزام ءَ ما بچاریں، امتحان ءَ 2000 مردم، گیشتر مردم جو استیں پارٹیسپیٹ ایگزام داں، اودا صرف 5 فیصد مردم پاس بیتیں۔ تو گڑا ما اے ایگزام ءَ بند بکناں؟ پرچہ ایشی ءَ چہ مردمانی وقت بھی کم خرچ بیگا ہیں اور پتانی زر بھی خرچ بیگا ہیں۔ دومی ما بچاراں مئے پولیس ءِ نظام ہے۔ پولیس ءِ نظام ءِ توکا 99 پولیس ہما مردم ہیں کہ جو استیں بغیر رشوتا جو استیں تئی کارا نہ کناں۔ تو ما گڑا پولیس ءِ بھرتی کنگ بند بکناں کہ انصاف بیگا نہ، آئی توکا عدل بیگا نہیں۔ نیکسٹ جو استیں ما وتی عدالتی نظام بچاراں، عدلیہ بچاراں۔ اگر ما وتی عدلیہ بچاراں، عدلیہ توکا جو استیں بغیر رشوت، بغیر دروگا ہچ کیس حل نہ بی، کیس ہچ کٹکائی نہ بیتیں۔ گڑا ما جو استیں وکالت ءِ جو استیں جندا بند کناں یا کہ جو استیں جج بنگ، جج جو استیں فیلڈ ءَ روگا بند بکناں کہ اودا انصاف بیگا نہیں۔ سیمی جو استیں ما وتی سیول سرونٹ ءَ بچاراں۔ سیول سرونٹ والا مردم جو استیں انصاف کنگا ہیں، انصاف ءِ تقاضا پورا کنگا ہیں۔ نیکسٹ جو استیں ما بچاراں، اللہ سبحانہ تعالی مارا وقت داتا، اے بلائیں نعمت اللہ نیمگا۔ ما وتی وقت گما انصاف اور عدل کنگا ہیں۔ نیکسٹ جو استیں ما بچاراں، اے دولت اللہ سبحانہ تعالی مارا داتا، ما وتی دولت گما عدل اور انصاف کنگا ہیں۔ ما وتی دولت ءَ شریں جاگہ خرچ کنگا ہیں، ما وتی دولت ءَ خلق خدا ءِ واسطہ خرچ کنگا ہیں، یا کہ ما وتی دولت ءَ شراب و بیئر کنگا، دولت ءَ ہمودا گوازینگا ہیں۔ نیکسٹ جو استیں ما بچاراں، اللہ سبحانہ تعالی علم مارا داتا، اے علم ءَ ما شریں وڑے انصاف ءِ وڑا استعمال کنگا ہیں، ما وتی علم ءِ گوما عدل کنگا ہیں، ما وتی جندار سوال بکناں، کنگا نہ ہیں۔ ما اگر دگہ بچاراں، ہمے گاڑی کہ مئے لوگا ایر ایں، اے گاڑی ما بہا زرتا، اے گاڑی شریں کار واسطہ استعمال بیگا یا کہ خرابیں کار واسطہ استعمال بیگا؟ ما ایشی سرا عدل کنگا، انصاف کنگا انا۔ نیکسٹ جو استیں مرچی دورا ہر مردم جیبا 40، 50 ہزار موبائل استیں۔ آ ہمے بسونچی اے موبائل سرا ما شریں چیز چارگا یا کہ شریں چیز چارگا؟ ما وتی عدل کنگا، انصاف کنگا وتی موبائل گا انا۔ مرچی دورا مئے لوگا اگر ٹی وی ایراں، مئے گونڈو چارگا ہیں، مئے مات، پت، گوہار، برادر چارگا ہیں۔ ما ٹی وی گوما انصاف کنگا ہیں، ما اے شریں چیز چارگا ہیں، اسلامی چیز چارگا ہیں کہ غیر اسلامی چارگا ہیں؟ اے سجینانی گوما انصاف کنگا نہ ہیں۔ بلے سوال اش کہ اے سجا مارا جست نہ کناں۔ مئے زر مارا جست نہ کن، مارا جست نہ کن، منا انصاف کنگا نہ۔ منی موبائل منا جست نہ کن، منی ٹی وی منا جست نہ کن۔ اے درا ایشانی جواب مارا آخرت ءَ دیگی۔ دومی جن ءِ گناہ اش کہ آ ترا جست کن، آئی سرا تو ظلم کن، ترا جست کن۔ منی گوما انصاف پرچا کنگا نہ ئے؟ منا سنبھالگا چیا نہ ئے؟ منا دیگا چیا نہ ئے؟ ما وتی معاشرہ ءِ توکا بچاراں، ما کوان چیز سرا انصاف کنگا ہیں، کوان چیز سرا انصاف کنگا نہ ہیں۔ رندا بیایاں گڑا اے گپا بجنیں کہ یکیں گناہ صرف دومی سورا کتا کہ دومی سورا ما نہ کنی کہ انصاف نہ کنی، عدل نہ کنی، باقی ما وتی کوان چیز گوں عدل کنگا، انصاف کنگا ہیں۔ اور اشیں ہر چیزے، ہر کیسے، ہر مسئلہ، ہر انصاف کنگے سے پریک بن۔ اولی پریک مرد بیتیں حق دئوکیں۔ دومی پریک جنین بی حق آرا رسیتیں۔ سیمی پریک معاشرہ بی۔ ما ہر وقتاں کاراں ما گوشاں مرد عدل نہ کن، مرد انصاف نہ کن۔ کدی ما سوچتا کہ دومی پریک جنین جو استے انصاف کنگا نہیں؟ کدی ما سوچتا کہ معاشرہ اے وڑے ماحولے کریئیٹ نہ کتا کہ انصاف بہ بیتیں؟ ایشی وجہ چی؟ وجہ ایشی کہ یک جنینے مرد گوں انصاف کنگ شروع کن، مرد را وتی جو استیں حسابا دیگا ہیں، وتی حسابا کمائی کنگا ہیں، وتی حسابا ٹیم دیگا ہیں، وتی حسابا وقت دیگا ہیں۔ بلے پدا جنین روت ڈنا، وتی ماتانی ملگا، وتی قوم ملگا، وتی تروے ملگا، وتی ناکوے ملگا۔ آوانی کرا انصاف استیں، آوانی کرا اللہ ءِ ترس استیں، آوانی کرا اللہ ءِ خوف استیں، آوانی کرا جنین ءُ مرد ءِ جو استیں زندگی آباد کنگ ءِ قانون یا کہ برباد کنگ ءِ قانون؟ سجین سری ما اے بسوچ میں معاشرہ مارا چو سوج دیگا ہیں۔ معاشرہ ءِ لہتیں ذمہ داری استاں، علاقہ ءِ لیڈرانی لہتیں ذمہ داری استاں، علاقہ ءِ سوسائٹی ءِ ذمہ داری استاں۔ علماء کرامانی ذمہ داری ہستاں کہ انصاف ءِ تقاضا کالی مرد ءِ سرا میاں دور مدیاں۔ جنین لہتیں ذمہ داری ہستاں۔ مات ءُ پتاں لہتیں ذمہ داری ہستاں، گوہار براتاں لہتیں ذمہ داری ہستاں، سجا وتی ذمہ داری پورا کنگا ایں۔ ما ہر وقت کاں اولی فریق ءِ سرا دور دیں، اولی فریق ءِ سرا نہیں، بلے دومی فریق بھی ذمہ دار بوت کن، سیمی فریق بھی ذمہ دار بوت کن، سجیں فریق ذمہ دار باں گڑا۔ دومی شے اسلام ءِ نظام جوائنٹ فیملی اجازت نہ داں۔ ناکوزاگ، تروزاگ، گوہار، برادر لوڑاں۔ منی جنین منی برات ءِ واسطہ غیر محرم ءِ کرا بوت نہ کن۔ منی جنین وتی ناکوزاتک ءِ واسطہ غیر محرم ءِ آئی کرا بوت نہ کن۔ منی جنین وتی تروزاتک ءِ کرا غیر محرم ءِ آئی کرا بوت نہ کن۔ بلے ما آرتا یک جوائنٹ فیملی یک جاہ کتا۔ ما جو استے 50 50 مردم یک جاگہ نشتگاں کہ مئے رسم ءِ، مئے نظام ءِ۔ مارا اسلام ایشی اجازت نہ داں۔ اکثر فحاشی پھیلگاں، اصل وجہ بھی فحاشی ہمیش ایں۔ دومی شے ادا مرد جنارا ٹیم دات نہ کن، جنارا سمجھائینت نہ کن، جنارا وقت دات نہ کن۔ آ جنارا اگر شپا سمجھے، جنا صبح روتیں، پدا ماحول اور معاشرہ، سوسائٹی آرا پدا خراب کن۔ کالی مرد ذمہ داری نہیں، ادا سوسائٹی ذمہ داری است، ماحول بھی ذمہ داری است۔